أدعوك وأنا أنا، وكيف أقطع رجائي منك وأنت أنت۔ إلهي إذا لم أسألك فتعطيني، فمن ذا الذي أسأله فيعطيني۔ إلهي إذا لم أدعك فتستجيب لي، فمن ذا الذي أدعوه فيستجيب لي۔ إلهي إذا لم أتضرع إليك فترحمني، فمن ذا الذي أتضرع إليه فيرحمني۔ إلهي فكما فلقت البحر لموسى عليه السلام ونجيته، أسألك أن تصلي على محمد وآله، وأن تنجيني مما أنا فيه، وتفرج عني فرجا عاجلا غير آجل بفضلك ورحمتك يا أرحم الراحمين۔ مالک اللہ عبادت قبول فرما۔ بانی مجلس بھائی شہزاد رضا دا پرخلوص صف عزا وچھایا قبول فرما۔ بھائیاں سمیت گھراں تے اپݨی رحمت دا نزول فرما۔ سوائے غم امام حسین دے ہر غم توں محفوظ فرما۔ رزق حلال اچ برکت عطا فرما۔ حاضرین جتنے موجود ہن، کوئی مومن بیمار ہے تو صحت کاملہ عطا فرما۔ کوئی بے اولاد ہے تو حیاتی والے ٻچڑے عطا فرما۔ تنگ دست ہے تو غربتاں دور فرما۔ وارث کائنات امام زمن دا جلد ظہور فرما۔ صل علی محمد و آل محمد وعجل۔ تھوڑے قریب تھیو بابا، سارے حضرات۔ تساں بھی سئیں اٹھ کے اڳاں لڳے ہو، اتھاں آ ونڄو۔ نیڑے تھیو نا، خیر ہے، کوئی فرق نہیں۔ پاݨی منگوا، لیکن ٹھڈا نہ ہووے، نارمل نہ ہووے۔ ساݙے چوں ہر بندہ ہر ساہ دے نال دائمی مقروض ہے آل محمد دے ابدی احسانات دا۔ هل جزاء الإحسان إلا الإحسان۔ قرض ادا کرو، صلوات بآواز بلند پڑھو۔ تعداد کثیر ہے، صلوات ایسی پڑھو جیویں اللہ نے آل محمد کوں لائق صلوات بݨائے۔ اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الصلوات۔ والفجر وليال عشر والشفع والوتر۔ صلوات۔ نعرۂ تکبیر۔ ڈھیر ٻیٹھے وے، بآواز بلند مل کے نعرۂ تکبیر، نعرۂ رسالت، سب ٻولو نعرۂ رسالت، نعرۂ حیدری، بآواز بلند حیدری، صلوات بر حسین علیہ السلام۔ اللہ۔ دعا ہے خلاق عالم عبادت قبول فرماوے۔ بادشاہ حسین دا صدقہ مالک کوئی ݙکھ نہ ݙیوے۔ عزت حسین دا صدقہ مالک ماتمیاں دی محافظت فرماوے۔ اسلامی سال دا آخری مہینہ، ݙوجھا عشرہ مکا چکئے، آخری عشرے اچ داخل پیا تھیندے۔ اڳوں جیڑھا چن ݙسݨا ہے، اسلامی سال دا پہلا مہینہ، یعنی محرم الحرام۔ اے وی ہک حقیقت قاہرہ ہے کہ روئے زمین دیاں تمام قوماں، تمام تہذیباں نویں سال دی ابتدا خوشی توں کریندن۔ روئے زمین تے واحد قوم ہے قوم شیعہ، جیڑھی نویں سال دی ابتدا اپݨے محسن دے ماتم توں کریندی۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے او ٻولیسی میݙے نال بھئی، توجہ ہے؟ یعنی صرف اپݨا محسن نہیں، انسانیت دا محسن۔ صرف انسانیت نہیں، آدمیت دا محسن حسین۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے۔ اچھا جی۔ اے غم توں کریسن، حالانکہ فتوے بھی لڳسن، مفتیان اسلام فتوے بھی لیسن، جی شیعہ ماتم کریندن، جی شیعہ پٹدن، اے سئیں کتھاں لکھا کھڑے، ماتم کرݨا، رووݨا، سال دی ابتدا ہی غمی توں پئے کریندن۔ بھائی، میں معترض کوں آکھساں، میݙا ویر رنج نہ تھیویں۔ شیعہ واحد قوم ہے روئے زمین تے جیڑھی اپݨی فطرت توں ہٹی نہیں۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے او ٻولیسی میݙے نال۔ انسان دی فطرت ہے رووݨا، جیڑھا بندہ حاضر ٻیٹھے۔ بھائی، انسان دنیا تے آیا ہی روندا ہے۔ واحد قوم ہے قوم شیعہ جیڑھی اپݨی فطرت توں ہٹی نہیں۔ فطرت توں اساں نہیں ہٹے، توں ہٹ ڳئے۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، توجہ ہے بھائی؟ اساں نہیں ہٹے، بلکہ توں ہٹ ڳئے فطرت توں۔ ساݙی فطرت اچ رووݨا ہئی۔ اساں سال دی ابتدا ہی رووݨ توں کریندے ہیں۔ ساݙی دنیا اچ ابتدا بھی رووݨ توں ہے۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے مجلس اچ، دنیا دی ابتدا بھی رووݨ توں، ساݙی سال دی ابتدا بھی حیاتی ہوگی۔ انہوں محرم دے ایام قریب آسن، انہوں مفتیان اسلام دے فتوے دیاں ساجد کتاباں کھل ویسن، فتوے کھل ویسن، مفت فتوے شروع تھی ویسن۔ جی شیعہ روندن، اے رووݨ قرآن چوں ݙکھا۔ جی شیعہ ماتم کریندن، ماتم قرآن چوں ݙکھا۔ سئیں شہید زندہ ہوندے، جی زندہ کوں روندن، زندہ دا ماتم ݙکھا قرآن چوں۔ میݙا بھائی، قوم شیعہ واحد قوم ہے جیڑھی اپݨا صرف رووݨ ماتم کرݨ نہیں، اساں تاں صدیاں توں اپݨا وضو ہی تیکوں قرآن چوں ݙکھائے۔ یار، توجہ۔ اساں اپݨی نماز ہی تیکوں قرآن چوں ݙکھائی ہے۔ اساں اپݨا مسح ہی تیکوں قرآن چوں ݙکھائے۔ توجہ ہے میرے پاس؟ اساں تاں اپݨی فقہ ہی قرآن چوں حاصل کیتی ہے، کیونکہ واحد، محسوس نہیں کرنا، واحد قوم ہے شیعہ قوم جنہاں منی انہاں کوں ہے جیڑھے جاہل نہیں بلکہ وارثان کتاب ہن۔ جیڑھے بندے حاضر ٻیٹھے ہیں۔ توجہ ہے میرے پاس بھائی؟ وارثان کتاب ہن بھائی، توجہ میرے پاس۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، وارثان کتاب کوں مننا سے۔ لہذا شیعہ کہیں موقع تے کہیں کول نہ پکڑیندن تے نہ کھڑدن۔ توجہ ہے بھائی؟ اڳے سئیں قرآن چوں، میرا ویر اگر ہر شے قرآن چوں ثابت کرݨی ہے، تاں وت اوکھا توں تھیسیں۔ شیعہ نہیں تھیندے اوکھے۔ میں ݙسینا، ساݙا وضو قرآن اچ، ساݙا مسح قرآن اچ، ساݙا روزے دا وقت قرآن اچ، ساݙی نماز قرآن اچ، ساݙا رووݨ قرآن اچ، ساݙا ماتم کرݨا قرآن اچ، زندہ کوں رووݨا قرآن اچ، شہید دا ماتم قرآن اچ۔ سر چا ݙیکھ میݙے پاسے، ہݨ تئیں تیں سوال ڈھیر کیتن۔ شیعہ ڈھیر جواب ݙے گھدن۔ ہݨ قوم شیعہ دا وکیل بݨ کے منبر حسین تے عمران جھنڈیر تیݙے اتے سوال کریندے۔ سوالاں دا جواب توں ݙے۔ کتھاں لکھا کھڑے قرآن اچ؟ اے جو تیں مسیت دا ہک مینار 2.5 کروڑ دا بݨا کھڑے، اے 2.5 کروڑ والا مینار قرآن اچوں ثابت کر۔ توجہ ہے میرے پاسے بھائی، حاضر ٻیٹھے ہو؟ توجہ۔ بھائی، اوں توں آہدا ہے جی، اللہ دے علاوہ مدد کہیں توں نہ منگو۔ انصر بھائی، اللہ دے علاوہ شاہ جی مدد کہیں کول نہ منگو۔ وت اوں اللہ دے گھر واسطے لوگاں کول پن کے ولا جو مینار بݨایا 2.5 کروڑ دا، نال ہمسایہ ٻیٹھے تیا بکھا ٻیٹھے، تیں اوکوں بوری داݨے دی نہیں چا ݙتی۔ مینار بݨا کھڑائی 2.5 کروڑ دا، ایں مینار اچ اللہ دی عظمت نظر آندی ہے۔ میں تیݙے اتے لعنت کراں، تیکوں 14 اچ اللہ دی عظمت نہیں نظردی، مینار اچ نظردی ہے۔ توجہ ہے میرے پاسے بھائی، حاضر ٻیٹھے ہو نا؟ تیکوں چہار دا معصوم ہے نہیں، تیکوں اللہ دی عظمت نظر نہیں آندی؟ توجہ ہے؟ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، سئیں مینار بݨا کھڑا ہے سئیں۔ توجہ ہے؟ اڄ سر چا، تیکوں چیلنج ہے، تیݙی نماز قرآن اچ پیا پچھداں۔ تیں آکھے، قرآن اچ حکم ہے، تیݙی روٹین ہے نا بھئی ہر شے قرآن اچوں ثابت کرو، کر قرآن اچوں ثابت۔ قرآن پیا آہدے صلاۃ قائم کرو۔ جیویں توں پڑھدیں قرآن اچوں ݙکھا، کتھاں لکھا پئے؟ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، جیڑھا حاضر ٻیٹھے او ٻولے۔ توجہ ہے بھائی؟ قرآن پیا آہدے صلاۃ قائم کرو۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، صلاۃ قائم کرو۔ جیویں توں پڑھدیں ݙکھا قرآن اچ۔ اللہ پیا آہدے اگر استطاعت رکھدیں میݙے گھر دے حج تے آ۔ پچھلے جگہ ہے، پچھلے جگہ ہے بھائی۔ میݙے گھر دے حج تے آ، زیارت کرݨ آ۔ قرآن پیا آہدے حج کر، اللہ دے گھر دا طواف کرݨ آ۔ کیویں آ؟ اٹھ تے چڑھ کے آ۔ جیڑھا حاضر ٻیٹھے او ٻولیسی۔ قرآن پیا آہدے اٹھ تے چڑھ کے آ۔ اٹھ تے چڑھ کے آ، اٹھ بھاویں جیݙے ہی کمزور کیوں نہ ہووے۔ قرآن پیا آہدے حج تے آ تے اٹھ تے چڑھ کے آ، توں ویندیں ہوائی جہاز تے، قرآن اچوں ثابت کر۔ جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے۔ حیدری۔ توجہ ہے میرے پاس؟ اگر ہر بات قرآن اچوں، جیڑھا غلام حیدر، ثابت کرݨی ہے، ہر بات قرآن اچوں ثابت کرݨی ہے، کر ثابت ہوائی جہاز قرآن اچوں۔ قرآن تاں آکھے اٹھ تے چڑھ کے آ۔ توں ویندا کھڑیں ہوائی جہاز تے، ثابت کر۔ توں جاہل ہیں۔ تیکوں ہݨ تک قوم شیعہ ݙسیندی رہی ہے بھئی ساݙی عزاداری اے کھڑی ہے قرآن اچ، ساݙی نماز اے کھڑی ہے، ساݙا وضو اتھاں کھڑا ہے۔ تیں منی نہیں۔ آ، آ میں تیکوں ݙساں، جیڑھی حسین دی عزاداری اللہ قرآن اچ کیتی ہے۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، توجہ ہے میرے پاسے بھائی؟ پچھلے جگہ میں نہیں آ جو سن، محنت پسند لوگ ٻیٹھے۔ حسین دی عزاداری جیڑھی اللہ نے قرآن اچ کیتی ہے۔ بھئی خشک و تر دا ذکر قرآن اچ موجود ہے۔ قرآن اچ خشک و تر موجود ہے۔ جناب عبداللہ ابن عباس کول پچھا ڳیا۔ اے جناب عبداللہ ابن عباس رسول خدا دے چاچے دا پتر ہے، مولا علی دا سکا پتریر ہے، مولا علی دا قرآن دی تفسیر دا شاگرد ہے۔ چاچا جی، عبداللہ ابن عباس کول پچھا ڳیا، عبداللہ، اے ݙسا بھئی، اے سچ ہے توں جو علی دا شاگرد ہے؟ بھئی، قرآن وچ ہر خشک و تر موجود ہے؟ انہاں فرمایا، جی ہاں، موجود ہے۔ توجہ، لطف گھنائے۔ سائل نے سوال کیتا، کہ ہر خشک و تر جو موجود ہے قرآن وچ، اے ݙسا جیڑھا اے تیݙا اٹھ کھڑے، ایں اٹھ دے ڳل وچ جیڑھی رسی ہے، ایں رسی دا ذکر ہی قرآن اچ ہے؟ عبداللہ مسکرا کے آہدے، ہا ذکر ہے، لیکن ڄاݨدا میں نہیں، یا علی ڄاݨدے یا علی دے ٻچڑے ڄاݨدے۔ حیدری۔ مہربانی، مہربانی، مہربانی۔ توجہ ہے بھائی؟ لیکن میں نہیں ڄاݨدا، یا علی ڄاݨدے یا علی دے۔ کیوں؟ او وارثان کتاب ہن۔ توجہ ہے میرے پاس؟ وارثان کتاب ہن علی دے ٻچڑے، لہذا علی دے ٻچڑے ڄاݨدن، یا میں نہیں ڄاݨدا۔ آؤ جی، قرآن اچ حسین دی عزاداری۔ سر چاوݨا بھائی۔ چار مجالس میݙیاں اس موضوع تے ہن۔ انشاءاللہ زندگی باقی تو 1 محرم توں گھن کے 10 محرم تک بارگاہ حسینی ہال لیہ سٹی محرم دے عشرے اچ مجالس پڑھیاں ویسن۔ طویل وقت ہے نہ جو میں گھنٹے دا مضمون پڑھاں، محرم اچ انشاءاللہ پڑھیاں ویسن مجالس۔ تو دو جملے سݨ گھنو بھائی۔ امام حسین بادشاہ دی عزاداری جیڑھی اللہ قرآن اچ کیتی ہے، صبح 8 توں 9، سویرے 8 توں 9، جیڑھا بندہ حاضر ٻیٹھے، جیڑھی اللہ نے قرآن اچ عزاداری کیتی ہے امام مظلوم دی۔ توجہ بھائی، بھائی قربانی جناب ابراہیم دی بھی ہے، لیکن مظلوم کربلا دی قربانی سب توں وݙی قربانی ہے۔ کروڑ سلام پیش کرینداں جناب ابراہیم دی قربانی کوں، لیکن میرا ویر فرق ہے۔ ابراہیم خواب ہے، حسین تعبیر ہے۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، جیڑھا حاضر ٻیٹھے، توجہ میرے پاسے رہوے۔ ابراہیم خواب ہے، امام حسین تعبیر ہے، جیڑھا بندہ حاضر ٻیٹھے، توجہ ہے میرے پاسے۔ اچھا، پراݨے سݨݨ والے ٻیٹھے، انصر بھائی، فردوسی پاکستان بابا نظر حسین جھنڈیر دے ݙو شعر پڑھداں۔ ساجد عباس، اتھائیں ݙو شعر پڑھداں، خواب تے تعبیر دے بارے۔ کچھی ہے تے عرفان دی پچھی ہے۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے میرے سامݨے بھائی۔ اے ابراہیم خواب، حسین تعبیر۔ او لکھ ڳئن، جے خواب براہیم دی تعبیر نہ بݨدا۔ حسین، حسین، جے خواب براہیم دی تعبیر نہ بݨدا، رہندا نہ شناسا کوئی دھی بھیݨ تے ماء دا۔ توجہ ہے میرے پاسے بھائی، توجہ ہے میرے پاسے بھائی۔ جے خواب براہیم دی تعبیر نہ بݨدا، رہندا نہ شناسا کوئی دھی بھیݨ تے ماء دا۔ ذلت دی حیاتی توں ہے عزت دی بھلی موت، شبیر دا پیغام ہے پیغام خدا دا۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے او ٻولے سبحان اللہ۔ یا علی، توجہ ہے میرے، ذلت دی حیاتی توں عزت دی بھلی موت، شبیر دا پیغام ہے پیغام خدا دا۔ توجہ ہے بھائی۔ جناب ابراہیم دی قربانی عظیم، مگر ابراہیم دی قربانی دا وقت کسے نوں معلوم نہیں۔ کہیں کوں پتہ ہے دنبہ کیڑھلے کٹھا ہے؟ ٻولو۔ 9 وڄے، 10 وڄے، پہلا پہر، ݙوجھا پہر، تریجھا پہر، چوتھا پہر، کیڑھلے کٹھس؟ نہیں، تیݙے واسطے حکم قربانی ترائے ݙینہہ، 10 ذی الحج، 11 تے 12، ترائے ݙینہہ قربانی کر سڳدے ہو۔ کہیں کوں پتہ ہے 10 ذی الحج کوں قربانی تھئی ہئی ابراہیم دی، 11 کوں تھئی ہئی؟ ٻولو، 12 کوں تھئی ہئی؟ کہیں کوں پتہ نہیں۔ تے جیندی سب توں وݙی قربانی ہئی، اوندے بارے اللہ قرآن وچ قسماں پیا چیندے۔ رحمان پیا فرمیندے، بسم اللہ الرحمن الرحیم۔ رحمان فرمیندے، والفجر۔ اللہ پیا آہدے، میکوں 10ویں دی فجر دی قسم ہے۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، جیڑھا حاضر ٻیٹھے، میں عارفین اچ کھڑا پڑھداں بھائی، جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے۔ اللہ پیا آہدے، میکوں قسم ہے 10ویں دی سویر دی۔ ولیال عشر۔ اللہ پیا آہدے، میکوں 10 رات قسم، والفجر، میکوں 10ویں دی سویر دی قسم۔ توجہ ہے؟ جیڑھا بندہ ہتھ ٻیٹھے۔ نہیں، اللہ پیا آہدے، میکوں اوں سویر دی قسم جݙاں حسین نبیاں دی لڄ رکھݨ آئے۔ توجہ ہے بھائی؟ اللہ پیا آہدے، میکوں اوں سویر دی قسم جݙاں حسین نوح دی لڄ بچاوݨ آئے، نوح دا ٻیڑا بچاوݨ آئے۔ جݙاں حسین نبیاں دی محنت بچاوݨ آئے۔ میکوں فجر دی قسم، میکوں 10 راتاں دی قسم۔ اڳلا جملہ سݨ شریف۔ رحمان فرمیندے، والشفع والوتر، میکوں جفت دی قسم، میکوں طاق دی قسم۔ جاڳی بھائی، جاڳی بھائی، جاڳی بھائی، جاڳی چاچا۔ تھوڑا جیہا سجاڳ تھی کے سݨ لو۔ کلھے ٻہہ کے سوچا ہے۔ نعوذ باللہ، اللہ کݙاں عام شے دی قسم ہی نہیں چائی۔ رہی عام شے قسم چیندا ٻیٹھے۔ اے جفت طاق دا قسم ٻیٹھا چیندے۔ نعوذ باللہ، رحمان کوئی گیم تاں نہیں ٻیٹھا کھیݙدا۔ اے جفت طاق ٻیٹھا کھیݙدا ہے۔ نہیں، جفت آہدن ݙو کوں، طاق آہدن ہک کوں۔ رحمان آہدے میکوں ݙو دی قسم، میکوں ہک دی قسم۔ کݙاں قرآن کوں سامݨے رکھ کے پچھ تاں سہی، او ݙو کون ہن؟ صلوات پڑھ۔ بارے دیگر صلوات بابا۔ بر عظمت امام زمانہ بارے دیگر صلوات بابا۔ توجہ ہے؟ بھائی، او ترائے حق دا امام، بات غلط نہیں ہے۔ جیڑھے کربلا وچ موجود ہن، والشفع والوتر، قسم ہے میکوں جفت دی، اللہ دے قسم ہے میکوں طاق۔ جفت کون ہے؟ طاق کون ہے؟ ہک آیت وچ اللہ ݙو واری قسم چائی۔ ݙو دی اݨ چائی۔ صلوات بآواز بلند پڑھو۔ بر دیگر صلوات بآواز بلند۔ توجہ ہے سید؟ ترائے حق دے امام جیڑھے کربلا اچ موجود۔ آیت ہک ہے، قسماں ݙو واری چائی ہے۔ ݙو دیاں قسم چائی ہے، ہک دیاں قسم۔ اللہ دے میکوں ݙو دی قسم، میکوں ہک دی قسم۔ کوئی بندہ سوال کر سڳدے، جی ترائے دی کٹھی قسم کیوں نہیں سی چائی؟ ݙو دی انج کیوں چائی اس؟ ہک دی انج کیوں چائی اس؟ رحمان کوں پتہ ہے، ہک او ہے جیں کربلا بچاوݨی ہے، ݙو او ہے جنہاں شام روشن ونڄ کرݨی۔ رحمان آہدے میکوں ہک دی قسم جیں کربلا بچائی، میکوں امام حسین دی قسم۔ رحمان آہدے میکوں سجاد تے باقر۔ حاضر ٻیٹھے۔ سمجھ آئی بات؟ قرآن وچ امام حسین دی۔ والفجر، رحمان آہدے میکوں ݙاہویں دی سرخ سویر دی قسم۔ ولیال عشر، رحمان آہدے میکوں 10 راتاں دی قسم۔ وت رحمان آہدے میکوں حسین دی قسم، میکوں سجاد تے باقر دی قسم۔ وت جݙاں حسین ݙاہویں آلے ݙینہہ نبیاں دی محنت بچا کھڑے، انبیاء دے مشن دا سفینہ کندھی تے لا کھڑے، جݙاں حسین آدم دی لڄ رکھ کھڑے، جݙاں حسین نوح دا ٻیڑا بچا کھڑے، جݙاں حسین عیسیٰ دے دم وچ روح پھوک کھڑے، وت رحمان اعلان کیتے، والعصر۔ اللہ پیا آہدے، میکوں قسم ہے ݙاہویں دی دیگر دی۔ ان الانسان لفی خسر، بے شک انسان گھاٹے اچ ہے۔ سر چا، کیڑھا انسان گھاٹے اچ ہے؟ حسین کون ہے؟ رحمان آہدے حسین انسانیت دا نام ہے۔ جیڑھا انسانیت توں منہ پھیر ڳیا، او گھاٹے اچ ہے۔ جیڑھا حسین توں منہ پھیر ڳیا، او گھاٹے اچ ہے۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، کیڑھا؟ جیڑھا حسین توں منہ پھیر ڳیا۔ انسان گھاٹے اچ ہے۔ ہر انسان نہیں، جیڑھا انسانیت توں منہ پھیر ڳیا۔ انسانیت کون ہے؟ حسین۔ جیڑھا حسین توں منہ پھیر ڳیا، او بندہ گھاٹے اچ۔ مگر او لوگ گھاٹے اچ نہیں، جنہاں نیک عمل کیتے، عمل صالح کیتے۔ صالح عمل کیا ہے؟ پچھا ڳیا معصوم کوں، مولا، عمل صالح توں مراد کون ہے؟ مولا فرمائے، عمل صالح توں مراد اساں 14 دی ولایت۔ اساں 14 دی ولایت ہے عمل صالح۔ یعنی میں آکھݨ دا حق رکھداں، حسین دی محبت ہے عمل صالح۔ او گھاٹے اچ نہیں جیڑھا حسین دی محبت رکھدے۔ رحمان آہدے، میکوں قسم ہے اوں دیگر دی، جیڑھی دیگر ویلے حسین دی بھیݨ دا برقع لتھے۔ اڄ اپݨے وس اچ محفل مکائی۔ گھنٹہ ہی بڑا موضوع آئی پیا، بس میں اتھاں ہی ہک جملہ پڑھدا۔ رحمان آہدے، میکوں قسم ہے اوں دیگر دی، جݙاں تطہیر دی آیت دا غلاف لتھے۔ ادب نال پڑھݨ دا، تطہیر دی آیت دا غلاف لتھے۔ رحمان آہدے، میکوں قسم ہے اوں دیگر دی، جݙاں حسین دی 4 سالاں دی معصومہ تے در لتھے۔ جی ہاں، جی ہاں۔ رحمان عجیب آہدے، رحمان آہدے، میکوں قسم ہے اوں دیگر دی۔ اور جائیاں والے جگر تے ہتھ رکھو تاں اڳلا جملہ پڑھݨ چاہو۔ رحمان آہدے، میکوں قسم ہے اوں دیگر دی، جیڑھی دیگر ویلے حسین دی دھی دا ݙاج لٹے۔ تے حسین دی عزاداری اللہ قرآن وچ پیا کریندے، قرآن وچ لکھا۔ میکوں قسم ہے اوں دیگر دی، جیڑھی دیگر ویلے میں لکھوا۔ سئیں نبیاں دی محنت بچائی ہے۔ بھڄدے گھوڑے دی زین توں اوکھا لتھے حسین۔ ہائے، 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 بڑے بھڄدے گھوڑے دی زین۔ بس اتھاں ہی میں پیا کریندا۔ مکی میری پڑھائی۔ بھڄدے گھوڑے دی زین توں اوکھا لتھے اکبر دا بابا۔ ٻہوں اوکھا لتھے زین ذوالجناح۔ میں لکھوا رکھ، لکھوا رکھ۔ 17 قدماں تے گھوڑا ڳئے، 17 قدماں تے، تے گھوڑا واپس ولے۔ تے آ کے سدھا آئے، مظلوم دے قدماں تے سر رکھے۔ تے پہلا پہلا ویݨ کر کے آہدے، میکوں ݙس، میری غلطی نال لتھے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ جی بابا، جی بابا۔ ݙس، میری غلطی نال لتھے؟ میں نہیں، اپݨی مرضی نال لتھے؟ نہیں، لتھا کیوں ہے؟ میرا اس علاقے آلے رڄ رنے گھوڑا، ہولے ہولے آہدا کھڑے چنا، تیکوں نانے دی قبر تے گھن وینداں۔ ایویں غریب دعائیں پیا آہدے، نروا سامݨے ݙیکھ، میݙے نانے دی پڳ لتھی ہوئی۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ۔ آواز آندے، نانے دا نہیں ویندا، میݙے ڳل اچ ٻاہیں پا، تیری ماں دا ادھار لہاواں۔ ایویں غریب دعائیں آئے، نروا سامݨے ݙیکھ، اماں آئی کھڑی۔ ممبر دی قسم ہے، رنے گھوڑا قدماں تے متھا لائی پیا ہے۔ اچا ویݨ کر کے آہدا پیا، میݙی دھی، لتھے چڑھا، تیکوں گھن وینداں۔ تے میں نانکے شاعر وچالے، جی بابا، جی بابا۔ ایں علی دی رڳ لکھوار، میں لکھوار۔ کروڑ وار آہدا، سید آہدے، نروا سامݨے ݙیکھ، میݙا حسن بھرا آیا کھڑے۔ آہدے سمجھ ڳیاں، حسن دوئی نہیں ویندا۔ ایں واسطے نہیں ویندا، نانکا شو شہر دور جو ہے۔ اکبر دا بابا، میݙے ڳل اچ ٻاہیں پا، نجف نیڑے ہے، بابے دو گھن وینداں۔ غریب دا ویݨ پیا آہدے، نروا، میݙے بابے دی پڳ لتھی ہوئی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آہدے اللہ، آہدے اللہ، بابا آ ڳئے، نانے آ ڳئے، نہ نانکے ویندے، نہ پیو دو ویندے۔ اکبر دا بابا جے کنہیں نہیں ویندا، منت لا آخری ویلے۔ اے میݙے ڳل اچ ٻاہیں پا، دروازے تے بھیݨ کھڑی روندی ڳئی ہے۔ حسین دا ویݨ ہے، بھیݨ دا ناں ویندا، میݙا دشمن بے غیرت ہے۔ سید آہدے، متاں قیام در تے لڳاوے، میݙی بھیݨ پردہ۔ سبحان اللہ، سبحان اللہ، میݙی بھیݨ پردہ دار ہے۔ جی بابا لکھوار آکھا، میݙی بھیݨ وݙی پردہ دار ہے۔ جتنے ماتمی ٻیٹھے ہو، ہݨ جیڑھی گھوڑے ڳل کیتی، حسین جواب ݙتا ہے، جگر تے ہتھ رکھا ہے، جیڑھے ماتمی ٻیٹھے ہو، گھوڑا آہدے، حسین، بندہ زخمی ہووے یا بیمار ہووے، سڄݨاں دو ویندے، رشتہ داراں دو ویندے، یا لڳداں دے اولے تھیندے، عجیب زخمی ہے، نہ نانے دو ویندے، نہ ماں دو ویندے، نہ بھرا دو ویندے، نہ پیو دے شہر ویندے۔ اکبر دا بابا، نہ بھیݨاں دو ویندے، نہ ساتھ یا آخری ویلے کن گھن ونڄاں۔ غریب دا ویݨ آئے، نہ مدینے پچھیا، نہ نجف، نہ خیمے۔ آخری ویلے میں تیݙے ڳل اچ ٻاہیں پینداں، منت لا میکوں اتھاں گھن ونڄ تاں میݙا اکبر سکون ہے۔ سید آہدے، میݙے نانے دی سجادہ ہے۔ سید آہدے، میݙا سوہݨا شاباش۔ جی بابا، جی بابا۔ لکھوار آکھا، دھی علی دیا، اتھاں گھن ونڄ، جتھاں میݙا اکبر ستا پئے۔ گھوڑا ٹرݨ لڳے، ہݨ حسین ڳل اچ ٻاہیں پاوݨ دا ارادہ کیتے۔ تھوڑا بابا، ایکو کم کر، مائیک دا واسطہ، ایکو کم کر۔ ارادہ کیتے جو ڳل اچ ٻاہیں پاواں، لیکن جیڑھے سینے آلے تیر آئے، انہاں تیراں دیاں کانیاں اتنیاں بلند ہن جو مظلوم دے بازو نہیں ولدے۔ غریب آہدے، گھوڑا ٹر ونڄ، میں راضی، میݙا اللہ راضی، میݙا نانا راضی، میݙی اماں راضی۔ گھوڑا ٹرݨ لڳا ہے۔ غریب آہدے، پڳ ای ہے، تلوار ای، میݙی بھیݨ کوں امانت ݙے۔ آکھیں جا جݙاں ٻاہروں آسی، میݙی پڳ ای ٻدھیسی، تلوار ای چیسی۔ جے روندے ٻیٹھے جھولیاں چاؤ، منگو دعا، ذرا جلدی آوے۔ او جوانا، جݙاں ٻاہروں آسی، گھوڑے توں پچھسی، ݙسا مارݨ آلے کتنے آئے؟ ہائے میݙا اللہ، ہائے میݙا اللہ۔ دھیاں علی دی راضی، گھوڑا ٹرݨ لڳا ہے۔ غریب آہدے، اڄاں نہیں، آخری واری میں تیکوں ݙو انعام ݙیوݨا چاہنداں۔ انعام کیڑھے؟ غریب آہدے، ہک دنیا دا ہے، ٻیا محشر دا ہے۔ دنیا دا کیڑھا انعام تے محشر دا کیڑھا؟ غریب دی آواز آندی ہے، دنیا دا انعام، حسین دا وعدہ ای، محشر دا ای۔ جݙیں مجلس تھیسی، مومن میݙی شہادت پڑھویسے۔ وعدہ ہویا شہادت میݙی پڑھیسی، شبیر دے ذوالجناح دی پڑھی۔ آہدے محشر دے